سلامتنا كابسات لاي تلفزيون إريسات يبزعكم كبرات تخاتاتنا نلومي عصرت على مقابيت كل تشعر إسان شدشتن زدلنا لكم زيناتات تسعيب وخقربيو فلما قن أرستاتو حيلتات صمدو كمز تسعرو حيلتات صمدو خمس تسعرو تقليتو ليتنال جنرال أسرات جنيرو كوميشنر بوليس أديس أبابا خلينو تمزيزو سودان أمريكان حيلتات كلتوف دقا في قبر الشبراوي بوجلة بمبال أتسليم مزقب كتسفرو تصويعا أمريكا أبل متاببو هرموز مراخب حيل بحر إيران كمزعنا وتجليتا جابان ندبوب سودان 14.4 مليون دولار حجز تهب إثيوبيا مس إسرائيل هاجرات وشمت عربنا دبلوماسيوي ضرب أكايدا حيلتات صمدوز تسعر يوم حوحات كبيت منقست أديس أبابا مستقالي يتسعيرو كبل بوليتيكنيا خبرون برها أبتي بمنقصقاس دليت لوتي أبستلالو مدلخ زتا قليتو سعرات حيلتات يوم سلازي استسعر حيلي أي موتن زي الحيلي نوعلون مدحان نقصقاس حيلي مخانو نفلط لنا مخنياتوس بهادك زبهال سرعات كبيت منقست مسوص أي استسعره أتو خبرام أب منقو حوحاتن شعبيان تجميرو زلو صمدو بمقوام ازوم حيلتات استسعرو بمخانوم ناي منبارن زي منبارن تعريهم زقبرو زلو خبل وسيخو قليتو تحريق زلو ناي موت تاريخي موتيو خميلو مويتو يا رقم حدق زي موتني زبال شكانن كحدتن نايتوم جلتات زبرها ات بوليتيكنيا بمغنيات صمدو خلتيهم سرعاتات ابزي حقاوي مسقار إرتراويان توافيروم كم زلو زحبر خوينو اتوم من اسيات كساب 4,500 دولار كخفلو خمس قددو دما تقيسو من قسقاس دليت لوطي نزوم استسعرو تتعمرتي مليون مسعر ابوعل سلام بريتوريات امتا خقبر كم زلو قليتو وعلي بريتورياون بمسارتو ناعتهم ناي مسعر خالي سقمتي قدامي منستر أبي أحمد كابلومي عسرت على مقابيت كل تشعر إسلام شدوشتن جميلو تفتسام زخولنا سلطان لوطي أب كوميشن بوليس أديس أبابا أكايدو بمسرة تحابريتها لتنال جنرال أسرات جنيرو كوميشن بوليس أديس أبابا تحقاقزي كوميشنر توفيق مديد دما مكتل كوميشن بوليس أديس أبابا خوينهم تمزيزو مالو بتوسخ دما بيتصحفت قدامي منستر أتو إرزيك عيسى قال أي مكتل كوميشن بوليس أديس أبا خوينو خسرح 5 شومة أفليتو قدامي منستر أبي أحمد أب كوميشن بوليس أديس أبابا عبي متعرر يا بزكا يدلو نت كوميشن زمرح زنبرة كوميشنر جيتو أرقاو كاب سلطانو تقاليو أب حيلتات مكلخال إثيوبيا العلواي والتهدراوي مكونن نبر لتنال جنرال أسرات جنيرو كوميشن بوليس أديس أبابا خوينو تكيولو تحقاقازي كوميشنر توفيق مديدين أتو إرزيك عيسان نتحدش كوميشنر كم مكتلات كوينو مكحقزو تمديبو مالو من جتات كم زحبرو إزي شماتزي أب محدرة محاور تختما مسارتاوي استراتيجيكاوي لوطي خمزلو زملكتيو قلا تعذبتن تنتنتي بوليتيكال تتان كم زحبرو دما نتسرو عملا رحا بوليس بالعلواي وتهدلاو جنرال متكا منقستين تتار سختما استفلين زخبدن أنفت كختل جميرو مهلاو زملكتيو يبلو إذا أقبابزي أبتا ختمان زفت سامزتو دبا قبان ويتتاوي سقاطات بوتهدلاوي ديسيبلين حيال سنسلة إزازن نمقوطة أرزع لما مخانو يأمن بخالق وقن دمان سيفلاوي حيلي بوليس بوتهدلاوي مكونن ممراحنتي النبورناي بوليس بحري مخبار حقين أقلقلوت محبر سبننا متهدلاوي أكايدا خيك إيروز ساقون بزحات يوم أديس أبابا بوليتيكاوي مأخل هاجر ترايزي كونتس منبر حبرة أفريقيا محبر سبع عالم سلازخونات أبستفلا لي ربحات زلوا ختما سلام محلاو أزيو رقيق عماميو ليتنال جنرال أسرات الجنيرون بكتلاتون سبعوي مسلات نبر تخبرو وتهدلاوي أسرار حتات مس سيفلاوي أقلقلوت بوليس أوها هيدوم أمنة هزبي خطريون كحلوون كقدلو مغانوم كإلاتات تعودي يقلتو ليتنال جنرال أسرات أب حيلتات مكلخال إثيوبيا بزلو ناينوح وان تمكرن بقعاتن مريحنتون زفلت مكونن مخانو إنقر إذا حدش ولا دبازي تتان دحنة رأس ختما زيادة نمتن خالص توتنن استكبرن مخانو ببيت صحفت قدامي منستر زوت حبريتا تحبرقوا بزحات دما زلوم سقعاتات درو مقلات جميروم كم زلو صبصابات يملكتو
ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ሱዳን ኣሜሪካን ሓይልታት ቅልጡፍ ደገፈ ሽበራዊ ትካል ኢላ ክትሰምዮ ብ10 መጋቢት ፀዊዑ ዋሽንግተን ኣብ ሱዳን ዝርከብ ጨንፈር ኣባላት ማሕበር ኣህዋት ኣስላም ተመሳሳሊ ስያሜ ድሕሪ መሃባ ሓደ መዓልቲ እዩ ኣብ ዝመፅእ ሰሙን ኣብ ግብሪ ከም ዝውዕል ዝንገረሉ ስያሜ ሽበራዊ ጉጅለ እቲ እስላማዊ ጉጅለ ካብ ኢራን ደገፍ ይረክብ ኣሎ ዝብል ክሲ ከም ዝቐረበሉ ዝዝከር እዩ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ሱዳን ኩሎም ኣህጉራዊ ሰብኣዊ ሕጊ ዝጥሕሱን ኣብ ሱዳን ግብረ ሽበራ ገበን ኣንጻር ሰብኣውነት ገበናት ኩናትን ዝፍጽሙ ጉጅለታት ከም ግብረ ሽበራዊ ጉጅለታት ክረኣዩ ኣለዎም ኢሉ ኣሜሪካ ገበናት ኩናት ገበናት ኣንጻር ሰብኣውነት ምጽናት ዓሌት ግብረ ሽበራን ሓዊሱ ዝተረጋገጸ ገበናት ዝተሰነለ ጥሕሰት ኣህጉራዊ ሰብኣዊ ሕግን ኣብ ግምት ብምእታው ንምልሻ ሓይልታት ቅልጡፍ ደገፍ ከም ግብረ ሽበራዊ ጉጅለ ክትምድቦ ጸዊዒት ቀሪቡሎ አልብርሃን ምስ እስላማውያን ዝተሓላለኸ ዝምድና ዘለዎ ኮይኑ ፖለቲካዊ ደገፍን ተጋደልትን ኣብ ኣቶም ዝምርኮስ ኮይኑ ካብ ኣሜሪካን መሻርክቲ ኣሜሪካን ዝኾና ግብፅን ስዑድ ዓረብን ግና ካብ ኣቶም ንኽርሕቕ ጸቕጢ ይገጥመሎ እንተኾነ ኣብ መሓውራት መንግስቲ ኣባላት ሕውነት ከም ዘለዎ ምኽሓዱ እቲ ሓበሬታ የመልክት ሓይልታት ቅልጡፍ ደገፍ ብጃምላዊ ግፍዒ ብሰፊሕ ክኽሰስ ዝጸንሐ ኮይኑ ኣብ ዝሓለፈ ወርሒ ብመርማሪ ሕቡራት ሃገራት ኣብ ዳርፉር ተግባራት ምጽናት ዓሌት ከም ዝፈጸመ ዝዝከር እዩ ንሓይልታት ቅልጡፍ ደገፍ ትድግፍ ምዃና ዝንገረላ ኢማራት ዓረብ እውን ማሕበር ኣህዋት ኣስላም ሽበራዊ ጉጅለ ተባሂሉ ብኣሜሪካ ስያመ ብምርካቡ ከም ዝተቐበለቶ ይፍለጥ ማእኸላይ እዚ ኣሜሪካ ሴንቲኮም በቲ ቀረብ ነዳዲ ዓለም ዝሓልፈሉ ስትራቴጂካዊ መስመር ማይ መጻብቦ ሆርሙዝ ዝንቀሳቐሳ ነተኩቲ ዝሃድናን ዘንጽፋን 16 መራኽብ ዝርከበአን ሓያሎ መራኽብ ሓይሊ ባሕሪ ኢራን ከም ዘዕነወ ትማሊ ሰሉስ 10 መጋቢት ኣብ ዝዘርግሖ ጸብጻብ ገሊጹ ምዕጻው መጻብቦ ሆርሙዝ ዋጋ ነዳዲ ክብክብል ምግባሩ ስዒቡ ሰራዊት ኣሜሪካ ነቲ መጻብቦ ክፉት ንኽኸውን ካልእ ኣማራጺታት ይርኢ ከም ዘሎ ዋይት ሃውስ ዝዘርግሖ ሓበሬታ የመልክት ሓለቓ ስታፍ ኣሜሪካ ጀነራል ዳን ኬይን ብሶኒ ኣብ ፔንታጎን ኣብ ዝሃቦ መግለጺ ምድምሳስ ሓይሊ ባሕሪ ኢራን ካብቶም 3 ቀንዲ ዕላማታት ስርሒት ኦፔክ ፍሪ ምዃኑ ገሊጹ ነይሩ ፕሬዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ብወገኑ ሰራዊት ኣሜሪካ ኣብቲ ኣብ ማእኸላይ ምብራቕ ቁልፊ ዓለማዊ መስመር ዝኾነ መጻብቦ ሆርሙዝ ነተኩቲ ንምቕባር ዝፍትና መራኸቢ ኢራን ክዕኑ ከም ዝኽእል ኣጠንቂቑ ነይሩ እዩ እዚ መጥቃዕቲ ኢራን እስራኤልን ኣሜሪካን ዘሳተፈ ግጭት እናተጠናኸረ ኣብ ዝኸደሉ ዘሎ እዋን እዩ ተፈጺሙ ዘሎ ሰበስልጣን ዋሽንግተን እቲ ስርሒት መጻብቦ ሆርሙዝ ክፉት ንክኸውንን ዓለማዊ መስመራት ንግዲ ንምሕላውን ዝዓለመ ምዃኑ ይገልጹ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ሚኒስትር ምክልኻል ኣሜሪካ ፒት ሄግሰን ኣሜሪካ ንናይ ኢራን ስርዓታት ሚሳይል ሓይሊ ባሕሪ ኢንዱስትሪታት ምክልኻል ንምድኻም ከምኡውን ቴህራን ኒክሌራዊ ኣጽዋር ከይትረክብ ንምክልኻል ዕላማ ከም ዘለዎ ገሊጹ እንተኾነ ሓደ ላዕለዋይ በዓል ስልጣን ጸጥታ ኢራን ንመጠንቀቕታ ሰበስልጣን ኣሜሪካ ብምንጻግ ኢራን ካብ ዋሽንግተን ብዝመጽእ ምፍርራሕ ንድሕሪት ከም ዘይትቕልበስ ገሊጹሎ መንግስቲ ጃፓን ኣብ ልዕሊ ተወሳኺ ዓመታዊ ባጀት 2025-2026 ንህዝቢ ደቡብ ሱዳን 14.77 ሚልዮን ዶላር ህፁፅ ሰብኣውን ልምዓታውን ሓገዝ ክህብ ምዃኑ ጸብጻብ ሬድዮ ተማዙጅ የመልክት ብመሰረት ሎም ረቡዕ 11 መጋቢት ካብ ኤምባሲ ጃፓን ኣብ ደቡብ ሱዳን ናብ ሬድዮ ተማዙጅ ዝተለኣኸ ጋዜጣዊ መግለጺ እዚ ሓድሽ ስግረ ክፋል ፓኬጅ ምስ ኣህጉራዊ ትካላት ብምትሕብባር ዝትግበር ምዃኑ ሓቢሩ ወግዓዊ ሓገዝ ልምዓት ጃፓን ኦዲኤ ብመትከል ሰብኣዊ ድሕነት ዝምራሕ ኮይኑ እዚ ድማ ንህይወትን መነባብሮን ውልቀ ሰባት ምሕላው ከም ዝለዓለ ቀዳምነት ዝህብ እዩ ደቡብ ሱዳን ዕልቕልቕ ውሕስነት መግቢ ከምኡውን ነዊሕ እዋን ዝጸንሐ ግጭት ሓዊሱ ከቢድ ሰብኣዊ ብድሆታት የጋጥማ ከም ዘሎ ይግለጽ ኣብ ማእኸላይ ምብራቕ ወጥርና ወሰኸ ኣብ ዝኸደሉ ዘሎ እዋን ምክትል ሚኒስተር ጉዳያት ወፃኢ ኢትዮጵያ ኣምባሳደር ሃደራ ኣበራ ምስ ዲፕሎማሰኛታት እስራኤል ስዑድ ዓረብ ኩዌት ቀጠር ሕቡራት ኢማራት ዓረብን ዖማንን ተኸታታሊ ኣኼባታት ብምክያድ ኣብ ክልተኣዊ ዝምድናታት ዞባዊ ምዕባለታትን ዘትዩ
እዚ ዝርርብ ኣሜሪካ እስራኤልን ኢራንን ዘሳተፈ ግጭትና ተጋደደ ኣብ ዝቕፅለሉን ኢራን እውን ኣብቲ ዞባ ኣብ ልዕሊ ዝርከባ መሓዙት ኣሜሪካ ተባሂለን ዝረኣያ ሃገራት መጥቃዕቲ ክትፍፅም ኣብ ትዳለወሉ ዘላ እዋን እዩ ተኻይዱ ዘሎ። ብመሰረት ጸብጻብ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ኢትዮጵያ ኣምባሳደር ሃደራ ምስ ኣምባሳደር እስራኤል ኣብ ኢትዮጵያ ኣብርሃም ንጉስ ኣብ ኣዲስ ኣበባ ብምርኻብ እቲ ንነዊሕ እዋን ዝጸንሐ ዝምድና ክልቲአን ሃገራት ንምሕያል ዝሕግዙ መንገድታት ተዘራሪቦም። ኣምባሳደር ሃደራ ብተወሳኺ ነቲ ኣብ ኢትዮጵያ ዝተመዘዘ ሓድሽ ኣምባሳደር ስዑድ ዓረብ ዓብደላ ሓሰን ኣልዛህራኒ ከምኡውን ንሱዓድ ሙባረከ ኣልናይሚ ካብ ቀጠር ኣፍካር ናዲም ኣልፋርሲ ካብ ዖማንን ራሺድ ዓብደላ ኣልሻኺ ካብ ሕቡራት ኢማራት ዓረብን እውን ኣብ ቤት ጽሕፈቱ ተቐቢሉ ከም ዘዘራረበ ጸብጻብ ማዕኸን ዜና ኣዲስ ስታንዳርድ የመልክት። ኣብቲ ርክባት ሚኒስተር ጉዳያት ወፃኢ ኢትዮጵያ ምስቶም ዲፕሎማሰኛታት ኣብ ህሉ ኩነታት ጸጥታ ማእኸላይ ምብራቕ ብዕምቀት ዝዘተየ ኮይኑ ኢትዮጵያ ምስ ሃገራት ወሽመጥ ዓረብ ዘለዋ ነዊሕ ዝጸንሐ ዲፕሎማስያዊ ዝምድና ንምድልዳል ተወፋይነት ከም ዘለዋ ደጊሙ ምርግጋጹ እቲ ሓበሬታ ወሲኹ ይሕብር። ክቡራት ተኸታተልቲ ንሎሚ ዝበልናዮም ዜናታትና እዞም ክትከታተልዎም ዝጸናሕኹም ይመስሉ ነይሮም። ጽባሕ ብኻልኦት ዜናታት ክሳብ ንራኸብ ሰሰናዮ ንምነየልኩም።